c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là, oh lélé, j'en ai arrêté avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là, oh lélé. C'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là, oh lélé. C'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là. Solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là, oh lélé, solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là, solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh là là, oh solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les sans-papiers, c'est la loi qu'il faut changer. Oh solidarité avec les sans-papiers, c'est pas les immigrés, c'est pas les C'est la même manif en France. C'est la loi qu'il faut changer. Oh là là, solidarité avec les sans-papiers. C'est pas les immigrés, c'est pas les sans-papiers. C'est la loi qu'il faut changer. Les enfants,
كما كان مي essayer d'être ensemble. لحقاش راه الا تقسمنا راه ساهل يفرتكوا الموفمون خصنا ديما نكونوا مجموعين نحاولوا. شوف حنا درنا اخطاء وتعلمنا، الانسان هو نفسه يتعلم من الخطا ديالو. نحاولوا ديما نكونوا اونصومبل. الا كاينين دي بروبوزيسيون اقتراحات نناقشوها بيناتنا كاملين، باش نكونوا كثر. لحقاش ما كنا كثر البوليس ما يقدرش يشدنا، كنا نكونوا فريقين. اش غادي نقول لك؟ حتى نقولوا شوف، حتى نقولوا الا كاينين دي زاريستاسيون، الا كنا في الدار نتبعوا باغ اكزومبل شي واحد السيد نصوروا على السياد نمشيو نتبعوه. اما باغ اكزومبل الا كانوا 10 الناس شد واحد وشاف المنطقه هذيك السعود هما اللي بغيت الكلام، بغيت تسمعوني بقلبكم، ما تسمعونيش بالغوان، ما تسمعونيش بلابورت كوا. انا جيت اليوم خليت خدمتي، خليت شغلي وجيت باش ندافع عليكم، وديما كندافع عليكم. انا صحفيه ودرت عليكم برنامج وتندافع عليكم وعلى حقوقكم. معليش الناس ولكن بغيتكم تسمعوني اليوم. الا بغيتو تسمعوني. انا بغيت نقول لكم واحد دقيقه الاخوان، واحد دقيقه. شتي الصوره اللي كتعطيو دابا اليوم راه هي اللي انا كتعصبني فيكم نتوما كاملين والمغاربه كاملين. فينا هاد القاعده كتخانقوا غير بيناتنا، واحد كيشد القطب الشمالي واحد كيشد القطب الجنوبي. علاش؟ حنا بغينا نتحدوا. اللي جا البارح راه بحال اللي جا هذه 30 عام. ليميغراسيون من حق الجميع. بغيت نبدل بلادي نبدلها فوقاش ما بغيت نبدل بلاد اخرى نبدلها فوقاش ما بغيت. ودوك لي ميساج ديال انا جيت هنا قبل منك وانا عندي حق اكثر منك ما منوش. ميساج كيقتلكم ماشي كيحييكم، كيفرقكم. واحد الحاجه نقولها لكم، الا ما درناش يدينا في يدين بعضياتنا راه ما عمرنا غنوصلوا شي حاجه. وراه غير ضاحكين علينا ودايرين في راسنا الضحكه. انا تندافع عليكم ماشي شي حاجه، ما عنديش حد بلا اوراق، ما عندي. انا كخدامه جايه هنايا ترونكيل خدامه بلا اوبو صحفيه وباخر، ولكن تبع القضيه ديالكم. علاش؟ كنخاف على موادكم اللي كتسناوكم، كنخاف على الناس اللي كيتسناو منكم اخبار الخير باش تمشيو تشوفوهم، باش تطلعوا. كان من 2015 كان هذا وتبلعت علينا الحدود مع كورونا، ما ناكلوا ما نشربوا. الله يخلع على البلاد كان اللي دايريننا ودوك المحسنين. احنا ما بغيناش الكفه، احنا ما بغيناش ناكلوا، احنا بغينا يوقفوا معنا على وراقينا. هادشي اللي نقول لكم. انا خليت خوتي مرات في البلاد، خليت ولادي في البلاد، وراني كنموت هنا على من جيت نجاهد على رقم تعيش. يا الناس ديال البرلمان راكم تشوفوا فيا هاني، يا الناس ديال البرلمان راكم عيينا، كرهنا عيينا. كنوجه رسالة للقنصو، يا القنصو اللي راك تبغينا عاونا غير بريه عاونا، ونعرفوا بلي راك وصلت الصوت ديالك علينا حنايا اللي ما عندناش نور. حقنا عند الله وتابعينكم امام الله. يا المسؤولين ديالنا ما كريتونا، ما دبرتوا علينا، ما خلصتوا علينا اوطان، ما داويتونا، ما كفيتونا. الله يخلف على البلاشكه، كنطلبوا من البلاشكه ورحمه ربي يطيح علينا. شكرا. Pour gagner la régularisation immédiate et permanente de tous les sans-papiers et Belgique, sans exception. Merci beaucoup. Laura! Laura! Qu'est-ce qu'on veut? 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 Solidarité! يعاونونا يوقفوا معانا، حنا بلا وراق. ماشي بغينا وراقهم جابوا ما يدخلوا لنا حنايا. حنا كنمشي مع ربا ساهلين. معليش انا نروح هنايا. ما يشوفوش في حالنا، ما يعاونوناش هاد المساكين شحال الشبان كيما دايعين، ماشي حشومه.
يريد فينا الخير وي ولكن ما خصنا الصحة الحاجة ما كلشي يعاوننا قاعد نسيبو خلي عاش البارح عاش البارح حنا نوافقو لا تعرفوا كلشي بحال لا اللي جا البارح ولا اللي جا اليوم كاع حنا بحال انا عندي 21 عام شنو زعما دوز عاش 21 عام انا نبغي لك الخير وشي الباترون اللي يقول لي تقول له انا غادي نمشي ندير اكسيون ويقول لك انا ما جيتيش اليوم نجري عليك هذاك شوف هذاك ما يبغيش ليك الخير هذاك يخوي عليك فهمتيناش راه خاصنا نناضلو علاش لا قصره ميم باك تخدم راه تا واحد ما قاعده نخدمو راه تا واحد ما تيخدم كيف ما بغا هو حنا امحسن اسمع خليك شوف الاخوان دابا شوف ان شاء الله راه ملي تيكونوا الوريقات راه يتحلوا بزاف د المشاكل بار اكزومبل هاد الخريطه هادي اللي قالت لكم فهاد البيريود هادي ديال المرض راه قالت لكم كلشي عندكم كارت ميديكال واش الكارت ميديكال هي اللي غتوكلنا واش الكارت ميديكال هي تخلص لنا الكلام شوف ديما خصنا نتعلموا كيفاش نجاوبوا راه كانوا تيقولوا لي فرونتيير يتفتحوا ملي غتحل واحد الكومباك دو ريغولاريزاسيون غادي يجيو الناس من بارتو على التوالي لان درنا واحد المظاهره السيمانه اللي فاتت في لاكومو ديال ميل بريكسيل واليوم ان شاء الله كان لاكومو ديال ماضو يعني جينا حنا كمواطنين بلجيكيين ولا كمهاجرين سريين حتى حنا متضامنين مع خوتنا اللي سون بابي هنايا باش نصلوا يعني نديروا تسويه الوضعيه ديال المهاجرين اللي هو باش يسولوا اوراقهم لان كاينين الناس اللي خاطات تقريبا شي 20 عام كاين اللي خاط 15 عام كاين اللي خاط من 2009 كاين اللي من 2014 يعني القليل هنا غادي تبقى عنده 5 سنين القليل اللي سون بابي غادي تبقى عنده 5 سنين الاخوان راهم دخلوا عند تبعنا باش نمشيو نهضروا كما قال لك خويا الجار ديالنا باش نعرفوا شكون اللي راح نزيد ان شاء الله ان شاء الله يلا سي بون شنو كاين رحب بينا البورغماس والبورغماس غادي ياخذوا لينيسياتيف بحال اكسل بحال فوغيس بحال سان جيل غادي يسينيو لا مونسيون ولا ريغوليزاسيون دي سون بابي غادي يهضر مع الصحافه دونك اوجوردي ماتنو غادي يدير واحد الحوار مع الصحافه اللي داكور وغادي يعني يهضر معاه افور واحد شويه خويا افور لا عطيه قطع بك الحيط لا سعيد جد ايوا صافي خليوني غير نكمل الله كمل المهم غادي يسوتونينا يعني غادي راه هضر سعيد الاخوان غادي نديرو جوج ديال اتون هيا اختي اتون il faut faire 2 interventions une en arabe et une en français parce qu'il y a des gens qui sont venus ici qui sont notre soutien il faut qu'ils sachent ce qu'on fait ici En français. On va faire en français. On va parler en arabe et en français. Mon collègue va traduire tout ce que je vais dire en français. أنا كيما قلت البورغماستر استقبلنا ورحب بينا وغادي يعلم الصحافة باللي حنا زرناه. Il est d'accord pour signer la motion pour la régularisation des sans-papiers. Donc il est toujours هو ديما كيسوتوني لي سون بابي وديجا مع لي سون بابي اللي كاع المطالب اللي طلبناها اللي تي داكور كيتبع الاحداث ديال لي فيكتيم دا ريغوليزاسيون 2009 كيتبع الاحداث ديال لي سون بابي هضرنا على في هذه الوقيته ديال الكورونا فيروس المشاكل ديال لي سون بابي ما كدوش يخلصوا لي لوايي ما كدوش عطينا دي زيكزومبل ديال ليطالي عندها 600,000 سون بابي خدات لينيسياتيف باش ريغولي عطينا ليكزومبل ديال لاسبان وفر دونك هو مادام كان ينتمي للحزب ديال البي اس وغادي يتصل بالحزب ديال البي اس باش يسوتونيو لا ريغوليزاسيون وان شاء الله يكون الخير. كيسمح لي عندي سؤال. انا اختي خصنا غير حنايا نكملوا النضال ديالنا
كملوا النضال ديالنا. هادشي اللي كاين. غادي يترجم لكم اون فرونسي. Il va parler en français. Mes chers amis, on a eu une rencontre ici à l'intérieur avec le bourgmestre de la commune de Saint-Josse. On a posé 3 questions. Parmi les questions, c'est quoi la position de la commune de Saint-Josse vers la régularisation? La deuxième question qu'on a posée, est-ce qu'il y a moyen que la commune de Saint-Josse continue la solidarité et continue de nous soutenir dans cette période, puisque on voit, on était ce matin viré de la commune de Mille-Bruxelles, ça veut dire il y a la police qui nous vire de là, ça veut dire le bourgmestre de Mille-Bruxelles, il n'est pas d'accord qu'on soit là. Et là on a demandé, monsieur le bourgmestre ici, que s'il y a moyen, si on arrive un autre jour avec une manifestation ou avec une action, est-ce que vous envoyez la police vers nous? Il a dit non, on va sécuriser votre action. Ça, c'est parmi les choses qui sont très importantes. Le deuxième truc, c'est qu'on a demandé la commune, est-ce qu'il y a moyen que la commune signe la déclaration de la régularisation, comme les autres communes. Vous voyez, il y a pas mal, on est 7 je crois, 7 communes aujourd'hui, ou 9 communes qui déclarent la régularisation. Aujourd'hui, et avec notre action, la commune de Saint-Josse va déclarer la régularisation à tous les sans-papiers. Bien sûr, on ne va pas arrêter là, parce qu'on va continuer notre lutte. Les camarades, demain, il y a une réunion des 4 G, ça veut dire 4 groupes des sans-papiers, pour organiser ensemble une action. Ça va être une action européenne, puisqu'en France, il y aura manifestation le 30 mai. En Italie, en Espagne, à Bilbao, il y aura une manifestation le 30 mai. Et ici, à Bruxelles, on va faire l'action de 30 mai. C'est une marche solidaire, je crois. Les camarades ils vont communiquer après dans chaque groupe l'heure et la place. Ce qui est, il faut être ensemble, main dans la main, pour qu'on arrive à avoir la régularisation à tous les sans-papiers. Et à la fin, on veut dire merci d'être venus et on veut dire qu'on va partir, chacun il va partir d'où sans avoir un peu de problème avec la police. Merci. En fait, l'essentiel, c'est le comité Saint-Georges, il va signer la motion de la régularisation des sans-papiers. C'est ça l'essentiel pour nous. Allez, merci. Il faut dire à tout le monde, maintenant il faut qu'on parte. Parce qu'ils demandent qu'on va. Vous ne faut pas se contenter de rien. Voilà. Vous demandez de se contenter de rien. Il n'y a rien. À la fin. Je vous dis. Voilà. Il faut se contenter de rien. شكون تفرحوا والو ما كاين حتى حاجه من هادشي البلاصه ديال العوام اللي فاتوا. اي سا كونتينيو. الاخوان والاخوات السلام عليكم. الاخوان اللي ممثلين ديال لي كوليكتيف راهم قالوا لكم الرابور ديالهم. فوالا انا ما سمعتوش ديجا غادي نشوف اللافي. الحاجه الثانيه اتصلنا بكاع الممثلين ديال لي جروب كاملين ديال بروكسل على اساس اننا نتلاقاو غدا ان شاء الله بحول الله مع 6:30 باش اونصومبل نديروا اكسيون مش مهم. على اساس اننا نديروا واحد العمليه ان شاء الله في 30 ماي. اذا نكونوا على بال وتحتوا بيناتكم وان شاء الله بحول الله 30 ماي نكونوا اكثر من هكا ان شاء الله بحول الله. المكان مازال ما حددناش. حددنا التاريخ هو 30 ماي. المكان غادي يتحدد ان شاء الله غدا وغادي كاملين نتعلموا. فوالا دونك كونوا متحدين ان شاء الله بحول الله. الموعد ديالنا في 30 ماي
وملي غادي تفرقوا. قول لنا شي كلمه اخي احمد، قول لنا شي كلمه. اللهم يسر ولا تعسر ان شاء الله. يفتح على جميع هاد الناس اللي هنا سون بابي. امين. وكاع اللي عاش هاد الكورونا هنايا واخا عنده غير سيمانه ولا 20 يوم الحق غير ليله واخا غير ليله كما قالت الاخت عنده الحق يدي هاد الوراقي. عاش هاد المحنه ديال كورونا. دابا واش وعدوكم شي حاجه؟ غادي يكون شي حاجه ان شاء الله. ان شاء الله تعالي الخير ان شاء الله تعالي الخير. شكرا بارك الله ديالنا ان شاء الله، وان شاء الله يد الله مع يد الجماعه، سواء عندهم لي بابي سواء ما عندهمش، يعاونونا حنا هنا في ازمه ورحنا في مشاكل صحيه ومشاكل نتاع كل شيء، لا مع المرض ولا مع كل شيء. حنا الا ما خدمناش حنا ما ناكلوش. والله يخلف على الجمعيات حقيقه، والله يخلف على المساجد حقيقه. بالحق بغينا يد الله مع الجماعه، يعني خصهم يوقفوا معنا سواء عندهم الورقه ولا ما عندهمش. انا كنتمنى اي واحد ولو ليله شاغي ليله بات هنا راه من حقه في هاد الارض، راه عانى المعاناه ولو غير ليله. عاد حسك في الناس القدام، عاد حسك في نتاع 4 سنين تاع 5 سنين تاع عام تاع شكرا في واحد الوضعيه لا يرتلى. الله يسهل عليك ان شاء الله. وكنتمناو النضال والتوحيد، لا فرق ما بين قديم ولا تاع هاد الساعه ولا تاع هاد الدقيقه اللي حنا بغينا توس وبقى يكون دابا حضر دابا خصو يحكم، لاننا نصحوا في واحد الوضعيه لا تمحل. وما جينا هنا الا باش نناضلوا على القوت كريم. هادشي اللي جاي لهنايا. والهجره راها من القديم كاين الهجره. شكرا. شكرا. شحال من عام هنايا؟ انا 2009 هنا. من بعد انا خنيت بلادي، وعلاش جيت على لي ميديكامون. انا مريض ليبيليبسي كنطيح ونكري، نقدر نريح معاك هكذا نطيح نبقى نرجع. دركا تشوفني نورمال تو سويت دروك والله يا سيدي لا عقلات الدم مع الدرو. دابا واش دار ريغيليزاسيون في 2009؟ دافع في 2009 دفعتي فيها؟ عطاوني انو لا كارت اورانج فوالا لا كارت اورانج il a donné voilà la carte orange voilà c'est ça voilà la carte orange. Il y en a une grande carte et ça pour acheter les médicaments sans payer. Et voilà, maintenant, il a remplacé ça pour donner les médicaments gratuits. Voilà, normalement, c'est ça qu'il faut donner. Après, quand il a enlevé ça, il a donné ça. Toujours les médicaments. يا شي افوكا دار شي محامي؟ أنا محامي درت أخويا ومازال. واحد السيد قال له ودي أنا كي تضيع فلوس مع المحامي. هاد الوقيته ما كاين والو. على اساس اننا نديروا واحد العمليه ان شاء الله في 30 ماي. اذا نكونوا على بال وتحتوا بيناتكم وان شاء الله بحول الله 30 ماي نقولوا اكثر من هكا ان شاء الله بحول الله. المكان مازال محبل مازال ما حددناش. جماعه يعني معنا سواء عندهم الورقه ولا ما عندهمش. انا كنتمنى اي واحد ولو ليله شاغي ليله بات هنا راه من حقه في هاد الارض، راه عانى المعاناه ولو غير ليله. عاد حسك الناس القدام، عاد حسك تاع 4 سنين تفرقوا عاوتاني مره اخرى خلينا نديروا مظاهره الله يرحم والديك. وشكرا. وكنتمناو النضال والتوحيد، لا فرق ما بين قديم ولا تاع هاد الساعه ولا تاع هاد الدقيقه اللي حنا بغينا توس بقى يكون دابا حضر دابا خصو، لاننا نصحوا في واحد الوضعيه لا تمحل. وما جينا هنا الا باش نناضلوا على القوت كريم. هادشي اللي جاي لهنايا. والهجره راها من القديم، حق مشروع. من القديم كاين الهجره. من القديم